Ya dünyasımız yetçe pratka insanı ve sen kamyalık olsun. Hiç insanız petrat travmaz raba. Kişi ve sen kamyevi. Balki şunu zindagimiz ve sen zıhı megas kan perişeni yasın. İşin ve sen ki megas koras kondu te yasın. Açın kal doğad katay. Nari doğad zangı doğad. Fakın hımçın mamlay. Cehalanın da perişeni nişen kitabı. İnsani fitrat şu işi versen ya dünyasınız tek olsun kem yalan. Aram taraha. İş fitrat. Yok işi bence. Allah tabarak ve ta'ala'nın ilmunda bunu he. Yaş asıl zindagiyi de bitti şu. Tatman şu aram seta. Var agana sahi osutay tayyiri de tilçu taklif de seta. Ama işi insan. Temi ahiret ki zindagiyi benavlı khatırı. Sa zindagiyi de sırıt asayın. Ya dünyası mı mehnet karan. Çana aingeti vatan, tahcud paran, zar par karan, beksun hakkını da bağlan, aşan hafazat, nerin zangan hafazat, sirf emi garzı kudrısı zindeyi göz, aram san meleyin, cehennem ok nar gosna lagun, insani fitrat çiye. Bara ya dünyası mı ziyetçi, sari insan nesan izgeç kamyab gosun. Lekin, gosokut peyt kamyab. Ago, مختصر کر بہ گزارش اگو کہ اس اس خام مکان تو اس بنا او پخت دبو مکان کے اس بار کے کامیاب اس اس پدج تو دبو نا اس نو وے کلین تو فرش کے اس بار کو سو کامیاب اس اس بلہر لگت اس بنا شاندار بوٹ لاگو ہا لیدر لیبرٹی کیا کیا لاگو تو ایم حیثیت بوٹ وے اس بار کے یا کامیابی لباس اس آسن بڑ کمزور چھنمت لباس لاگو شاندار تے لباس کی اعتبار کا یہ کامیابی آنو سونا رپے سونا اعتبار ستنگی تے سختی آسان رپے لاش رپے زلاش دولاش پنچالاش مناو تو یہ گئی پونس کی اعتبار کامیابی اتے پیچھن کھنچن کی اعتبار اس نے اصلا خاص چیز فراہم کی کھنچن ایک چیز کرو علی شان فراہم تے یہ گئی ام اعتبار کامیابی یعنی یس انسانو دنیا میں دنیا میں ہم دنیا اس مزن کامیاب ہیں معیار چھ بنو مت دویمن الفاظ میں مختصر ایم بنو کامیاب ہیں معیار سامان زیادہ زیادہ جمع کرو تے سمجھ یعنی اس چھ مت یہ سمجھ دنیا چھ کامیاب تمیز بنن یم سامان کیا ہے یم سامان ہے زیادہ تو چھ یہ جواب دیو یعنی اس چھ سمجھ مت دنیا چھ کامیاب تمیز انسان ہے سمجھ دنیا کے سامان کیا ہے زیادہ منو نا کام پر وقت کم بستر پر شاندار بستر کم لباس پر وارے بہترین لباس کم پونسس پر زیادہ پونس کیا ایشہ صحیح پیش کامیابی فرمان اچھا یہ کچھ کامیابی یہ لیس بشن چھ خام مکان اندیون نظر سوس پجی مکان خام لیکن تاتھ مزو آرام شاندار تاتھ مزو سکون تی شاندار تمن دونس لڑائی تے کمائی کین نہ لڑائی تے اس کمائی زمینن پر تے اس نے جنگ گسن کی دیوار بندی تے اس نہ پور گام اس اک کسن دیو آنگنو میں اس پاکر آنگن چس نہ نہ آنگنو میں اس پاکر این لے اس پت کوئل اس کناتن گسو اشوان نظر سامان اس واریا کم لیکن سکون چین مائی محبت یم چیز اس الیس اس چھن سامان چھ واریا زیادہ لیکن چن سکون چھ نہ دنیو کو خلاص کر اللہ پاکن بیان چین تو سکون خاندارین سکون کر قرآن پاکن بیان چین تو سکون آرامو آرامو کی زنی سان شنگن کرن چا امی کر اللہ پاکن بیان کی آسا چین تو سکون خاطر دنیا کی تمام اسباب ات پیت کین چا سکون چھپیت بس یمی سند کانا انسان سکون وسنی کی تمیس کیش یمی سند انسان سکون وسنی کی تمیس کیش بس رات ہے دس پاک پارا بلکہ صبح آئی صبح ہی شاید انسان اس امزن اسی حرس شاسن لالچ زیاد سامان سمراون ہو سمراون زیاد سمراون اس سمراون زیاد فرن امی چی امزی چیز امی سم کم کرا یہاں گیسے اسم کناعت اور ندبیرسی یڑ قبر زی چیز یہاں گیسے انسی زندگی مز کناعت ہی ندبیرسی یڑ کس قبر تریم چون کوئی چیز اس میں انسان اسے لالچ تے حرص تے زیاد زیاد چھاڑن کام کرے کوئی نہیں اور فرمان نبی علیہ الصلوۃ والسلام
اگر اسا لو کان ابن آدم وادیا من الذهب بلکه جی فرمو وادیانی من الذهب اگر زو وادی اخ وادی سونی ہدمو کوئی است انسان اس نو لب تگا سالسا اس ہٹ تریم اگر ز دمو سلکز انسان اگر اگ دمو سے ساڑی بیا فرمو لا یم لو زو ف ابن آدم الا التراب اور امسن یڑ بر سر شکم یوان سر مرنے کی دو میچس کیا مطلب یعنی یم یہ آسہ قبر مز کھور ترو لیکن دل دی کیا ہے کیا چھاڑن مزید سامان سو برس کا پل کی خبر نہیں کتابن من سے کہ شیر پر ناو ایت مدرسہ نماز تات من سے گال بن اخ واقعہ اللہ کوٹ مو کوٹ لکھتن ایک اخ اہل اللہ و سیمن طالب علم پر ناو ایک دو منک بڑا اسمنی موڈ اس میں اے تو شاہ پایا طالب علم گس مو خوش اس کے پر روزہ تو خوش کوئی گام چھنہ تب اس کتھ چیز اس بڑا ملک علم موت مود کیا دوب نا یو شیرو خوش گسو ملک علم موت مود بس نا چی کیا شک بنا تو چھنہ پتا فلان ایک نفرن سوز بڑا عقل مند نفر فلان ایک نفرنا ہسمسن زمین کیا ہسمس کرایہ اس پہ ترین ہتن ویرین کتس کال ترین ہتن یا ساس مجھے یہ پورا نہیں یعنی تم چھ ہت بدن ورین رٹمز زمین کرایہ اس پہ تو اتا می مطلب کیا گو اہن اس کال اس تمس پائی چھ کمس اس کال اس زمین کرایہ اس پہ ہن ویل اس پائی چھ کہ بہ روز ساس اس ویری اس تیلی ہتن اس تے طرف فکر ملک الموت رود نہیں کی یعنی یہ دوت کہ اشار امیشن یہ کو چھ درومت تو یہ سمجھ ایدے پر چھ امید نبی علیہ السلام دیت ایک دو سرکل گول اس دائرہ منز باغ تھوک داغ پتہ اس دیوان اس پہ لکیر لکیر اخ لکیر ان ایک سرکل اس پر اس گول دائرہ دیتو منز باغ تو لوک تو وات نو کوتا نس کین لکیر کرے کائی منیا بار انو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو تو شو پتہ اس انسان سن زندگی سرکل اس اندر اندر یہ لیے وہ سرکل کس انڈس پر یہ مے رہتی شم سن مو وات سرحد زندگی ہن تو بس ادم لائن کیا ایم سن ایم نیا بار منیم چم سن امید کیا یمچه میسنس؟ کیا مطلب؟ امید کاته شاسن؟ هی چنین داسن؟ من بنا به مکان است آخ پورن، پت تراوز بیا آخ پور، پت کارس یاک، پت کارس یه، پت کاریه، خود زمین است کاریه، خود باغ است کاریه. یو شاسن پلاینینگ کای دان ویرن؟ دیوانا سامان سو برس کا. آز کم کم امید ات هم زب موتیمان تو دیوان تا. برال حق چیه که یه من تمام چیزان اون خلاص و سکون دنیا کل سوچ وہاں کیا چھ انسان اس یہ سوچ شاید میں نے یہاں بھی سنا ہے واقعہ ہم سے انسان تھوڑا عبرت گسا حدیث پاک اس میں فرموک مال دیری سے دلش مال دیری مال دیری سے نہ پونس کی زیادتی کی اس سے دبن یمس لچ پٹ کروڑ بنیو یو بنیو مالدار کروڑ پٹ عرب بنیو اس کی بنیو مالدار فرماتے نہیں مالداری کس کا نام ہے جو دل سے مالدار ہو مالدار کس چھ میں مالدار انسان سے آسان ہت بز ضرورت تمس مال سہ ہت بز ضرورت پنہ پور کر کم سی گو کہ مالدار ونو تمس اس پن ضرورت بیس نش تر خلاص یہ تھی میری کت فکر تر مالدار کس ون تمس نفرس اس پن ضرورت بیس نش نی ات پھلونی تمس کیا ون مالدار او فرمو یہ دلچ مالداری اگر اکس انسانس کم اللہ پاکن دیتمت لیکن یہ بیس برو کن ات تراؤن کی یہ مالدار کن چھ یہ مالدار کن کیا یہ پنہ ضرورت کمس منگان اللہ پاک یہ کنس نش گا یہ مالدار ہے دل کا یہ ہے اصل مالدار بیاکھ مالدار گو یہ جس کو میں جس کی میں سنا رہا ہوں اگر پیر صاحب لکھن اور اکس جی بیان کرن تم بہت تہجد ووت بہت رات کیت رات کیت منظر اس کم تین کور فون مے دس پریشان کس تین مے تلمس فون مے دب رات کیت کتہ ہنگ منگ انسان فون اس کیا دلیل دپن اد از رات اس اوس ہشار پریشان چھ سٹھا تو ویت وا تہجد اس آ تو مے اس تپری پزی بش پریشان کیا پریشان مے دپ مے کریو دعا اس مے ہس بہ کار خان کتہ بہ فیکٹری شم بہ فیکٹری ون چھ حکومتن ہو تی بیجی جی کرمتن زمین ان خاطر ٹینڈر یعنی انڈسٹریل ایریا سے اکس جی یپ لاگان کمپنی ومپنی کار خان تک گورمنٹن زمین کرمت دہ دہ کنال پانچ پانچ کوتا سارے ون ہے تجرو تھی بھرو فارم یم سم سی نائ نیرو تمس تمس دمو کرایہ سے زمین اچھے ونان تراؤ سمجھ مے حضرت مت بورمت پریشان چھس
دے کھرا کر جاؤ اتے کو سم ٹینڈر میلو کدے کارخانہ چس یوشن شنگنی رات اس کیا اس تروہیں فیکٹری تے گسی تو شو فکر تر یہ کیا اس یہ مالدار ہے بات کرو اشنا اشرے فکر مالداری چاہیے یہ مالدار ہے یہ کیا اس بڑا فقیر یہی ہے یہ سوڑ کٹورا لے کے جو آتا ہے نا اسے یہ ونچ ٹو روپیہ لے تے ون ہے خدا سے نہیں دیو کی ٹھیل ہے تے ون ہے تملو مٹ خدا سب نے نہیں دیو شلو کو فقیر یہ بڑا فقیر ہے یہ انٹرنیشنل ہے مشن نہ رات اس چے نہ دو سکون کچھ بھی نہیں